با عرض سلام و درود خدمت یکایک شما خوبان. امیدوارم که جور و صحتمند باشین در هر جایی که هستید، قنجقه از ما همراه باشید. البته انیسه سلام علیکی کنه، باز خو بلدی شما خواد گفتیم که امروز مو ده کجاییم و چطور برنامه سلفی والا ثبت مونیم. سلام بیننده‌های نازنین، امید که جور و سلامت باشین. مو ثریا آغیم دیگه اینی امروز چیز خل پوشیده، واسکت وطنی پوشیده، واسکت پرروپی، پرروپی، پرقران. خب، شما ما را بیننده باشین تا آخر لحظات برنامه. خب بیننده‌های عزیز، اینه ثریا آغیم ما رو اوسو اوسو رایی نه، خود چی آغلای خو بلده. اینالی دیگه ما رو می‌خوایه، خو ندونم که کجا ببره. خب، عزیزای بیننده، فراموش از ما شما نشنه، در اول بلدی شما بگیم. اینا الان به نظرم خب چیز موگه، دلچقک شدین که یا امروز چیز برنامه داره. امروز ما آغلای خو بلدی شما معرفی کنیم، البته به درخواستی از شماها و درخواست انیسه آغی که پرسان بودید دمی آغلای شی از کجایه. دیگه اینا ما آغلا رو قد پس بلدی شما خوب صحیح معرفی مونم که خواش موضوع در کجاست. البته خواش موضوع زادگاهی از مایه. راست موگه، آغیم ده خواش موضوع پیدا شده، متولد شده. مو قره قره موری، جاغه جلگه و اینمی رقمی در شما آغلا رو نشو خواد دادم. دیگه ناگفتنم نه، خواش موضوع که استه یک آغیل نسبتاً ریزه که مربوط منطقه خرکش موشیم مو، ولی دیگه بر فعلنش مستقل هستیم. دیس خطا کو، دستا شما شرمنده شمم ده. از بس که می دموچی میافتم ما رایی، دیگه مجبورم دیس خو امی رقم بیگرم، چون ما بزم ریزه ریزه دوشت نمونم. قیت قیت، مور قیت مونه گرمی. سهیلم به شدت دیگه دیده بود، دونه خم ندونم، نه رار بلد دره نه دیگه خم تلفن از ما از گشتانه. خب دوستا، سهیلم ضد کدم که شما از او را مورید، از او را مورید، چون را خیلی ناآشنایه بلده شی. باز آر کدم را که خوش میه، امزون مورا. آغی منگه بیا از رای لبی نور بوری. نور است آغی تیلو اونجی؟ از رای لب نور موری، از رای قد آغیل موری که ما امروز مقدرتر ما آغلای خو بلده شما نشو بدیم، معرفی کنم. گرچه تیر مایه دیگه کل جای رنگش یک رقم، قدر فهمیدم نمیشه. امزو خاطر دوست دارم که از بین آغیل بریم، از بین دی خو مورم که همی آغلا را چهرهش را شما صحیح‌تر روش کنید. گرچند تیر ماه سال که استه خاکی مالیه تمام جای نه؟ آره، بازم نوربند دیگه. شد چین بازار آغلای خیلی تعریف مونه آغیم. مطمئناً که آغلای از مو خوب شه، اینا شما اوش کد بس قضاوت کنین خو. الای آغی، امی جنگل چیز خیلی ما نو اوش کدوم، چقدر قشنگه ای بخدا. خب البته جنگل کوهی دیگه تقریباً، ولی در اینجا خو ده بین زمینا بور شده. دیگه نام ازی هست زربرک. زربرک معمولاً در دیگه جای که استه ده کوهایش بور میشه. دیگه اینجا فقط زمینای پشته دیگه، از امو خاطر در اینجا بور شده. دیگه سیل کن این ریزه ریزه بار داره، امی ثمرش که هسته خورد خورده اندازه چاکه. باز دیگه اگر یگو کس می ترشی رو دوست داشته باشه، می‌تونه که اینی بار ازی رو بخوره، خوردنی هم هسته. ترشه ای؟ البته طعم ترش مانند داره، مثل چاکه و دلنه ترش وری. ای نه. زربرک. اوسو کو قافلغی خو. اینه آغی متجم کنه. این دوستا، اینی هم زیربرگه به گفته آغیم. دیگه اینال باش تو جمع کده، مگه از گشنگی دم ما بر میشه، ما امیر بخورم که راه گشته بیتم. البته یال خو تیر ماه شده دیگه، وقت ازی تیر شده. تروشه ها دوستا، دانه‌ش تخ کده ها. بله دیگه، گفتم که طعم ترش داره، کسایی که ترشی را دوست داره دیگه استفاده مونه ازی. اینال ما قره قره موری تا سرشه و جلگه ره دیگه، نمی رقمی از نعمت‌های آغیل از خود شما رو بهره‌مند مونیم. آره بخیره. خو آغی بیا دیگه، ما را تو پیش شما از پاس، ما ده هر جایی که بردی ما مورم. بیا بوری سهیل. از قد سنجیتا، از تمام جای بیش دیگه برم که بند نمونم یک زمان میا خود. ای دوستا، تا گفتم بند نمونم، واقعا راستی ما را کش کد سنجید. البته چون میگم آدمای بیچمراز خو بیزم ده بین جنگلا بند نمونه، گرچه آغلای از ما یک رقم خوب شیاوار است، رقم آغلای خود گنج چره نیست که می قل خوبی باشه. سیل کن باز خود گنج بوشونین چه ساواره. آره، خب دوستا مور بیننده باشین. یعنی خانه کاکا خیلای تو میشه. کاکای مرزی است. البته سیما عرفان اگر بیننده هستی، خاطرات های اینجا رو در کامنت نوشته کو بلدیم. خو، این خانه سیمایه؟ امی؟ آره، خانه سیما عرفان. اینه سیما آقای، اینه خانه‌ش. بشت ما از بلو برم بگرم خانه تره. یک خوب پنجه ویه کن بچیش. ویر خدا دور کنه. مقصد دل آدم غریب میشه، خانه های خوش مونه. اینجا که قار می‌کردی، ما ده تای نیالا میشیشتی نه، ما به قار می‌کردی. او نه، بیت بلو اونجا آتیش داخت، خبر ندارم که چیز کار نه. اینی کسته خانه شمه. اینالی اینی تایلون خانه شمه. اینجا که میمادی برگ جمع موکدا بیت سر تو، نه؟ شاید بگی که کاش که ما برگ جمع کدشم. البته اینجا رو خوب قدر برگ جمع کدستم ما گل، دیگه خوب ده یاد تو مایه. آره. دیگه روزایی بود که یاد منده که می قال جر برگای سنجید رو جمع موکدی. باز کامنت شه بلدیز بنوشته که چه قس خاطرات ده یاد تو منده نمنده. آره. سیمایه نه لای پاس خانه تو. پاس خانه پدری تو البته. البته پاس کندیولا، مینه کندیولا موگه. خو، پاس کندیولا. دوستا. این کسته نیه، نی موگه، شرنی هم موگه. البته لوخ کسته از کټه کټه یک رقم دیگه‌ش برغنی هم موگه. برغنی ده اینجی نیه، اما یک کم ذره بالتر استه. اگر بلش برابر شه ده شما نشون میدیم. آره، بلدیشم برغنی جور نیمسم. این نی ره کسته درو مونه. خب. مالا هم مخره دیگه، مقصد بلده درختای ده کمر درخت بسته مونه که توله ایر نخره. به به، دوستا خیر، توخ مار مسخره نکنید. امروز واسکت روپی خو پوشتم، آقای مسخود خو پوشید، ما گفتم به خدا که بیلم که ما از تو چیز بنده نیدرم، ولی ما هم نپوشم. خب، از اینکه امروز ما آغلر بلده شما معرفی نم، آغلای از خود بنخره، ای جزی از فرهنگ از مایه، از رسم رواج از مایه. همزو خاطر ما هم که پوشیدم دیگه، انیسه ره مجبور کردم که بپوشو دیگه. یک قس ضد کدد دیگه، لج کدد که نه، ما نموپوشم. بعد معلوم موشه، یا شما قضاوت کن، سی کن با مو رسم رواج از خود بنخ چه قشنگ و نوربن معلوم موشه، نوربن بیری. تشکر، تشکر. دوستا، اینمی کسته زمینای ثریا آغی مزیایه که مثلا چیز خیل، باغی چیز خیل اینجا آغی؟ در این باغ کدام کدام میوه ها پیدا میشه؟ باغ جنگلی، سیوی تابستانی، سیوی ترمایی، دیگه شفتالوی، آلو بخارای، آلو بالوی. دیگه اگر نیستم دوستا، چون یالی ترمای کس هم میوه‌ش مثلا روش ننه دیگه، موگیه که این مو چیز دیره. نه، درختایش فهمیده شدن. دقیقه چه رفتین سی کن، با شما می‌بینین. از اینکه درخت سیو و آلو بالو، شفتالو، دیگه باغ قیسی و باغ جنگلی دیگه مشخص فهمیده میشه. گرچه بلگایش ریخته ولی از درخت فهمیده میشه. خو، این قرقه مال شما بوده. آره، ما گفتم خیر از سیما آغی از یایم. دوستا. از این کاردین دختر کاکایگاهش، دختر ابغم شردیم. خو، اینه گردگوشه باغ رم خیلی خوب شما کم کده که خدا نکنه که اگو دنه بزغله یا باره بوره، باز ثریا آغیم قیچیش میدن. دیگه چه، از خاطر که نیالای تازه شنده، تقریبا تازه گفته میشه دیگه، از خاطر که مال بلش برابر شنه دیگه، اون مرقه مچقلای که از بیخ مخره خلاص نه. ها، اینجا نور بوده؟ نور غلاغل. سیما، عرفان سی که دیگه اینالی. سیما، سیما خیلی هویه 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 داغ لایتم ده. او بیکای چیز اونجا ما استاد شده او بین کماوی بیا اینجا بلوک اصلی او اینجا. خب دوستا، اینه ما را ثریا آغی امروز آورده تا آغلای خو آورده. ما را میگه بیا بر در خوب جای خوب شما برو. واقعا جای خوب شه، ما ده لبی نور آورده، ده لبی چشمه. سیما آغی، اینمی چشمه شمایه دیگه، اینا سی کو. چو بیگرم؟ این نور که است، نور بین آغیل. تلفن را خاموش کو صفیه. نور بین آغیل تقریبا نزدیک است هشت خانه استفاده مونه. می زمینار که دور بر مینگردن کلگی از امی چشمه آبیاری میشه. این یالم نوبری او کس در موی نور را کشیده. سی کن چه قس تریش غدر بوده این تا قسمت را، دیگه یه پر شده. اینال از یک نور را کشیده، اوش خالی شده و کم منده. آره. اینال از یک سوتره شد دیگه، آغلا مایه بلده خو امرا آغلا قدر نه، فقط دو خانه از اینجا مورده. شما مو برید از اینجا؟ نه، مو وقتای سالای گاه شاید مو بردم، ولی از یک یار چای و سولر هستن دیگه، او موج پیش خانه پیرمویش کرد. ها ها، خدا شکر. این آوشی این از این چی ما یاد نداریم، نه؟ خب، گرد گرد نه این مرو؟ سی کن دوستا، دمنه نور گرد گرد میگرده. دوستا، آوش اینه، این از این چی مایه؟ خب، باش ما در شما جرم نشو بدیم. سی کن پرسید ما جرم نشو بدیم. مونه، بارش. جر کسته از این قسمت. آره. اینجا تقریبا 8 یا 9 متر پیشتر کنده زیر زمین دیگه، متر مستقیم و بعد از اونجا یک چای خیلی غود است که او معمولا از امو جر میه و کم یک رگ یا وزید اور از امی دور که کمره ده بل از مو سیده، از امین جمع یک رگ است و از پای پای یعنی سه هم یک رگ. وای، نه تا نفهمنی چا. یک رگ از اینجا بسته زنیم چشمه غلاغیلی از مو. ولی آغیل از مو. دوستا، ثریا آغیم وقتا میگه سریم گیج موره. خب. ایوا، اگر ببرم، ما بس خود چرا ما کم می‌گیرم از دست شی. ولی چیه؟ زیر اگر بفتم دیگه اونجا کلا مد است، از این مد زیر دریا. آره. او زمان دیگه مگر خدا ما نجات بده. خب دوستا، اینال آقایم دیگه ما اینج قرار میشیم. آقایم دیگه گفته موره آغلای خوره، خاطراتای خوره از این اور بلده شیم نقل منه. خب، بین که بلده شمی خوش موضوع رو سعی معرفی کنم. خب. معرفی. فقط دیگه ما غزل میگیم، بلده شمی روی طرف از این دور دادم. منطقه خواجه موضع یا خواجه موزان که در گویش یامیانه میگه که خواجه موضع. آره. در ادبی، در نقشه ها اگر سیل کنین که خواجه موزان نوشته، خواجه موزان منظور از همی قریه خواجه موضع هستن که خواجه موضع تخمینا تقریبا 14 کیلومتر از مرکز سنگ ماشه فاصله داره، تخمینا گفتم بلده شیم. خب. که از شمال با قریه قادی هم مرزه و از شرق هم با قریه کته‌سنگ و از غرب با قریه سرخ پیدک و خاوال و از جنوب با منطقه خرکش هم مرز هستیم. البته منطقه خواجه موزان دارای قریه های کوچک دیگر هم هستن که از جمله قریه، البته آغل قوشلغا میگه، بلناغل، تیناغل و چارقل. این چهار منطقه که هستن، البته نفوس تخمینیش که بگیم بالای 300 نفر در یک قریه زندگی مونه که هر ساله تقریبا 90 الی 100 شاگرد در مکاتب یا در مکتب ها، در مکتب ذکور و مکتب اناث شامل موشن که هر ساله بیش از 20 نفر وارد دانشگاه ها موشه از یک قریه شاگردای شی. بیشک، ماشاءالله. خب، گویش از قریه این معلومه دیگه که ما چه رقم تورا میگیم، در لهجه صاف سوتره آزرگی درو تورا میگی و بس یعنی می رقمی تورا منی بین قریه زیبا. خب، درخت های مثمرش بلده شم بگیم که درخت توت و زردالو، آلوبالو، سیب، شفتالو، دیگه بیهی و ناک هم که در این سالای اخیر شانده اینیا هست و شفتالو ناگفته نمنه. ولی درخت های جنگلی هم داره که درخت های جنگلی مثمرش مانند دلنه و سنجید هستن که یعنی دو تا میوهش معمولا تیر ماه مرسن. خب. دلنه هم که دو رقمه و دلنه شیرین و دلنه ترش. دلنه ترش معمولا لب جلگه که ما فعلا که شیشتیم شاید 2 کیلومتر از دریا فاصله نداشته شیم دیگه. دریا هم پشت سر از ما، این طرف پشت از ما که فعلا پشت سر از ما منطقه خرکش موشه، این طرف جنوبش. و یک قریه زیبا که است دارای رسم و رواج های هم هستن، از جمله رسم و رواج های مانند مراسم مذهبی را می‌گیرن، مثل ماه محرم و دیگر روضه‌خوانی و قرآن خوانی و نذر چهارشنبه سوری. اینی که است از نذرات یا از مراسم های مذهبی قریه هستن که رول خیلی عمده را دارن. و رسم و رواج های مراسم های خوشی مثل توی و ختنه سوری و شوشینی در ای آغل خیلی مرسوم است که تا به حال رم جایگاهی از خود خوره داره و نگاه ده. و مراسم های دخترانه و بین خانما که برگزار موشه، یعنی کارهای اشاری هنوزم رواجه، مانند کارهای اشاری پاشم شانه زدو یا سنگ رشتو و دیگه کارهای حشری همی کنجله جور کدو یا جول جور کدو، جول کوک کدو هستن. و کارهای حشری مانند دیگه مثل از امو کارهای روزمره مثل رشقه دره و شفتل دره و هم خاتونو در اینجا دیگه شار مونه. ناگفته نمنه که شو 14 ره یا 14 پال، 14 پال هم در ای آغل گرفته موشه. تا بالا گرفته میشه؟ اگر سیما بیننده باشه، خب گهگاهی نمو از بین بدنی دیگه نمو انگشتری را خودم بر موکدم. دیگه این مراسم را خیلی خودم خوش دارم، از خاطر که فقط چند سال میشه که ما از این مراسم دور بودم. یعنی امروز دیگه خیر کنن ساغیم که اونا رو پس ده یاد از ما داد و زنده شد. تشکر که گفتی چیزا را. زنده و سلامت باشی. یک دنیا تشکر، یک بلوک تشکر. خدا زاوستون تر نگاه کنه، عمری دراز بدی از یکی ده یاد از ما انداختی. تیکه کنه گفته سهیل. خب دیگه چه سلمان عزیزای بیننده من که کارهای حشری بین مردکو هم رواج است که یک قریه معمولا همو کارهای بزرگ یا کارهای کټی از خود کنه خوره در کمک و همکاری و کارهای حشری انجام میدین، مانند جوی کر کدو، آشار خاشه، گندم درو کدو و چپار، دیگه کارهای جوی کر کدو که از آغلای خود گون ازی آورو بسته مونی. آره، اگر دوستا، اگر قاش از مو واز بود که آو ره ایلنی سر شو، از اون طرف خوش موضوع. اگر قاش از مو پنجی بود دیگه آو آمادگی ره زیان نمه، زمینایش خشک موشه. خیر، ما اینال چیکه گفتم، اینال پیش خبری کدم ورن و شملگری کدم ورن و بند اور شاید چپه کنه. ولی مطمئنم که انسا آقای اور قمی نمونه. گفتنم که در اینجا تقریبا بیش از 20 خانه در اینجا زندگی مونه که خوشبختانه بگم که بلده روشن کدون منازل خو پیش از اینکه بود از برق قوی هم استفاده موکد و برق آغلی یا برق قریه و برق تگر که موگن. آره، تگر روشن موکد. آره، و برای فعلا که است هر خانه سولر داره بلده از خود خود. در کنار از اینکه سولر داره، برق آوی هم است که از دریا برق آوی را تیار کده بلده روشن کدون منازل از قریه. سرگرمی‌های منطقه از جمله می‌تونیم که بازی والیبال، فوتبال، توپ ډنډه، شغی بازی، پټلی بازی، تنگک بازی، اینی بازی‌ها که است از جمله سرگرمی‌های از این منطقه. بچکو البته بازی نه زیاد، نه؟ دقیقاً، بچکو بازی نه و اینمی رقمی کسایی که شوق علاقه دارن با شوق علاقه تماشاچی و بزرگسالان بلده تشویقاتی از یا در گرد میدان فوتبال جمع موشه. اگر بخت یاری کد خو میدان رم در شما نشان خود دادیم، ولی برای فعلا شاید 1 کیلومتر از ما فاصله داشته باشه میدان. خیر، آلم بیخ میدانم موری، شاید اگر بخت قد از مو یاری کد نه، موری شاید اگو پوتلی بازا هم اونجی جمع باشه که مو بلده شمو ویدیو بیگری بیلی و شمو در خاطرات خو برین. دقیقاً. دوستا، قابو قابو مار تا پرتان است ریاقه. خب، از بس که یگو تورر که میگیم یم چابوک از دانی می‌گیرم، هم دیگه خندیدیم، ما مجبور میره تیله بدیم. خب، ناگفتنم نزدیک بیننده که در یک قریه، البته مردم قریه مالدار هم هستن، زراعت پیشه هم هستن، که هر خانه یا فی خانواده تقریبا تا 20 راس بز و گوسفند را نگهداری مونه، ولی گو د آغلای از مو نگاه نمونه، بدبختانه بگیم. چرا نگاه نه؟ او قص که بلده آو قنقه از مو بیر بیر نیت شمو نه که آو ره لکید نوشه، آو ره لکید، آو شمو چیکه گرفتید. خب، چرا چی نمونه؟ خب. گو نگاه نه؟ دلیل ازیر بلدهشون بگیم که خوش موضوع که است یک منطقه نسبتا فراخ یا پراخ هستن که دور برش آزاد هستن. جاهایی که بند است، گرد گوشش بسته، یعنی جاها که است گو نگاه نه و جاهایی که دور برش واز است، اینیا که است مال نگاه نه. مال مانند بز و گوسفند، البته حیوانات اهلی در قریه که بگیم بز و گوسفند است و البته پیشک خانگی هم نگاه مونیم که پیشی خصوصا خود چی؟ خب، اینالی رسم و رواجای از قریه منده، ناری هایش منده، انواع دختایش منده و رسم و رواجای دیگه هم منده، بلده شما موگیم، اما فعلا نه، از این کنزی جای شما منده نشنید که خود ما میل قدر ترس خوردم. آره، راستی آقای، امی بیری میریر که مثلا دخترو که خانه بخت خو موره نه، مثلا چیز رقم، امزی اشتایل که موست امروز دیده، امزی رقم بلدش جور نه یا مثلا اشتایل های خارجی؟ خب، شما یک روز ما رو بیننده باشین تا کجا رو مورم، باز به او زمان بلده شما خواد گفتیم. آره. از خاطر که از استایل خود استفاده کنم، مطمئنا که استفاده مونیم، ولی باشه، برای فعلانش شما یک چند ثانیه دیگر یا چند دقیقه دیگر ما رو نگاه کنید، از ما باشین، ما تا کجا رو خواد رفتیم و چیز دیگری دیگه باقی مانده. بیا بای با اندی دا. از کدام دا؟ اندی دا. اندی شخ مخزم. یک دفعه کم قاف پایدم که لخشک بزنم شو نه؟